السلام علیکم۔ ایم ٹی ایل سرائیکی تے میں ہاں میزبان ایم ٹی ایل محمد تسلیم لنگاہ۔ اڄ کنوں اساں سرائیکی ویلی وی لاگ شروع کریندے پئے ہیں تے اڄ اساں ایندا آغاز کریندے پئے ہیں پہلے پروگرام توں۔ پہلا پروگرام ساݙا جیڑھا ہے، اوندے وچ اساں کئی ݙینہاں توں سوچیندے پئے ہاسے، کوشش وچ لڳے پئے ہاسے کہ اساں شروع کروں ساݙے وسیب دے لوکاں کوں کرنٹ افیئر، خبراں ملدیاں تاں ہن، پر انہاں کوں انہاں دے مزاج دے مطابق تبصرے نہیں ملدے۔ بہرحال، اے سرائیکی وی لاگ تساں ساݙا روز سݨدے رہسو۔ ایندے کیتے ٹائم کجھ ݙیہاڑیاں اچ فکس تھی ویسی، سویرے ملسی کہ شام کوں ملسی۔ لیکن اڄ اساں آپدا پہلا پروگرام جیڑھا شروع کریندے پئے ہیں۔ ایندے وچ ساݙیاں جیڑھیاں ہن تاں، جیڑھے موضوعات ہن، جیڑھیاں خبراں ہن، اوندے وچ وسیب دا امن جیڑھا ہے نا، او خطرے اچ ہے۔ شریفاں، ݙوجھی ڳالھ، ݙوجھی خبر ہوسی، اے جیڑھا شریفاں دا خاندان ہے، اے ونگار کیتے پاکستان آیا ہوئے۔ جینٹری دے نو ٹرک جیڑھے ہن تاں او پاکستان آ ڳئے تے او ہݨ پاکستان وچ ارباں ڈالر دی سرمایہ کاری کرسن۔ تے پنجاب پولیس دی کم ݙیکھو جو ہک غریب کوں کیویں اوندے تے ظلم کریندے۔ اساں ڳالھ شروع کریسوں پنجاب پولیس دی۔ اے غالباً ملتان دا کوئی قصہ ہے کہ اے روڈ ہے، ہک چلدا پئے، ٹریفک آندی پئی ہے، ویندی پئی ہے، ہک بزرگ ہن جیڑھے موٹر سائیکل تے سوار ہن تے پولیس والا ہک ایݙوں کھڑے تھیا روڈ دے ایݙوں، تے جیڑھے ویلے او پولیس والے دے نیڑے آندن بزرگوار، تے اوݙوں کوئی وی آئی پی قافلہ ٹپدے۔ ہݨ ملتان اچ، ملتان دا واقعہ ݙسیندے پئن، ہݨ ملتان اچ کیڑھا وی آئی پی ہے جیڑھا اسکارٹ نال چلدا پئے؟ اے ہوسی، ہوون نہ ہوون، تاں ساݙے چیئرمین سینیٹ ہی تھی سڳدن، کیوں جو مریم نواز تاں اوݙے ڳئی کائنی ہالی۔ تے مریم نواز نال اتنیاں تھوڑیاں گاݙیاں ہوندیاں وی کائنی۔ او اتفاق دی ڳالھ ہے کہ جیلے گاݙیاں ٹپدیاں پئن، ہوں ویلے پولیس والے دے سامݨے او بابا موٹر سائیکل والا وی آ ڳئے۔ اوں شریف آدمی جیڑھا پولیس والا، اونکوں میں کیا آکھاں، اساں لوگ ہیں تاں ایویں سدھے۔ او بھائی بابے کوں آکھ چا، بابا توں گاݙی کھڑا چا، موٹراں ٹپ ونڄن، توں ونڄیں پیا۔ اوں رکھ تے چماٹ ماری ہے بابے کوں۔ بابا چوے دے تلے، او ٻکے پئے ڳئن، کٹے نے بابے کوں۔ بہرحال، اے اساݙی عزت ہے، اے ساݙے نوکر ہن، جیڑھے ساݙے کنوں تنخواہ گھندن، ساݙے ٹیکساں اچ پلدن۔ اونویں وی پنجاب پولیس تاں اونویں وی چھتی تھئی ودی ہے۔ اونکوں تاں ایویں بچھا تے نا اساݙی پنجاب حکومت نے چھوڑ ݙتے لوکاں دے پچھوں۔ ہݨ بچھا ہویا کتا تے کیا کریندے، او سارے کوں پتہ ہے۔ بہرحال سئیں، اے تاں ہک چھوٹی جئی ڳالھ ہے جیڑھی اساں کر گھدی سے۔ ݙوجھی ڳالھ اے ہے جو وسیب دا امن جیڑھا ہے نا سئیں، اونکوں ڄاݨ ٻجھ تے خطرے اچ پا ݙتا ڳیا۔ ہک صاحب جیڑھے ہن تاں انہاں پہلے ہک فرمایا ہا کہ اساں کوٹ مٹھݨ اچ اے کریسوں، پنجابی کانفرنس کریسوں، فلاݨا کریسوں، ڈھمکا کریسوں۔ او پنجابی اچ انہاں نے ہک وی لاگ کیتا یا ہک سوشل میڈیا تے پیغام ݙتا۔ اڄ ول ݙٹھے میں انہاں کوں، او اڄ ڈوڈر کانبڑے ٻیٹھے ہن، نہ تاں او سرائیکی ٻولیندے ٻیٹھے ہن، نہ او پنجابی ٻولیندے ٻیٹھے ہن، نہ او صاحب جیڑھے ہن تاں او چکوال والی زبان ٻولیندے ٻیٹھے ہن۔ ڈوڈر کانبڑے ٻیٹھے ہن، اپݨے طرفوں سرائیکی اچ پیغام ݙیندے پئے ہن تے ذکر کریندے پئے ہن پنجابی ہووݨ دا کہ اساں، میکوں سارے ڳالھیں ٹھیک ہن سی، تساں اختلاف کرݨ دا تہاکوں حق ہے، ساݙی سیاست نال حق ہے، ساݙے نظریات نال اختلاف کرݨ دا حق ہے، پر تہاکوں ساݙی بے عزتی کرݨ دا حق کوئی کائنی۔ اساں تہاݙی کہیں دی وی بے عزتی نہیں کریندے۔ ایں ساݙے خطے کوں کیویں لٹیا ڳئے، اے پلان کیوں کیتا ڳئے؟ ہݨ ول کیا اے ایندے وچ چولستان دی 11 لکھ ایکڑ زمین ہے، جیندی خاطر او نویں کہانی گھن تے آ ڳئے کہ جی اساں انہاں سرائیکی پناہ گیراں کوں کائنا رہݨ ݙیسوں؟ او اللہ دا بندہ، او تیکوں اللہ کرے، تیرے نیک تھیویں، تیکوں اللہ سئیں ہدایت ݙیوے۔ او توں پناہ گیر ٻاہروں آندن، یا جیڑھے گھر ٻیٹھے ہوندن، گھر دے مالک پناہ گیر ہوندن؟ بابا، تساں تاں سرائیکی علاقے دے ہیوے کائنا۔ بہرحال، اے ہک نواں جیڑھا تاں شوشہ انہاں چھوڑے، انہاں بدامنی پھیلاوݨی ہے، انہاں اصل اچ میرے نزدیک جیڑھا میرا خیال ہے کہ جیڑھی چولستان اچ 11 لکھ ایکڑ زمین ہے، جیندے اتے کارپوریٹ فارمنگ تھیوݨی ہے، اے ایندے مسئلے کوں ٹورݨ پھرݨ کیتے کیتا ڳئے۔ حالانکہ سرائیکی صوبہ اگر بݨ ونڄے تاں پاکستان مضبوط تھیسی، پاکستان کمزور کائنا تھیسی۔ کیوں جو ساݙے بھرا جیڑھے ہن تاں اڄ جیڑھے ہن تاں ہک وݙا بھرا ہووے، وݙا بھرا ہووݨا چاہیدا ہے، باقی ترائے چھوٹے ہوندے ہن۔ تاں ول جیلے وݙا بھرا ہک ہئی، اوکوں تاں تساں کتے لکی کیتی اوندے نال۔ ہوں ویلے تساں آہدے نا، وݙا کوئی نہیں ہووݨا چاہیدا، برابر ہووݨے چاہیدے ہن۔ بہرحال، تہاݙی آپدی مرضی ہے سئیں، تساں ملک کوں کیویں ݙیہدے وے، کیویں ٹھیک کریندے وے تے کیویں خراب کریندے وے، اے وقت دی ڳالھ ہے۔ لیکن ہک ڳالھ اے ہے کہ وسیب دے لوکاں کوں ہݨ اکٹھا تھیوݨا پوسی کہ انہاں ہک سرائیکی صوبہ بݨاوݨے یا کینی بݨاوݨا۔ اگر انہاں بݨاوݨے تاں ول انہاں اے انہاں چالاں کوں وی سمجھݨا ہوسی۔ او جیڑھے چال باز آ ویندن کہ جیڑھے ویلے سرائیکی صوبے دی ڳالھ تھیوے، او بہاولپور صوبے دا وچوں او نکل آندی ہے کھمی کہ نہ بہاولپور صوبہ ہوسی، نہ بݨ سڳسی تے نہ سرائیکی صوبہ بݨسی۔ اے او لوگ ہن جیڑھے منافقت دی انتہا تے پڄے ہن۔ ݙوجھی پاسے تساں ݙیکھو جی، او وچوں کل پرسوں ہک بندہ آیا ودا ہئی اپݨا امریکہ وچوں، جینٹری بیج، اوں تاں سئیں پاکستان دے وچ ارباں ڈالر دی سرمایہ کاری کر ݙتی ہے، پاکستان کوں مالا مال کر ݙتس۔ اے کینی ݙسیا کہ سرمایہ کاری تھیوݨی کیندے اچ ہے؟ او زراعت اچ کرنی، کان کنی اچ کرنی، آئل اینڈ گیس اچ کرنی، انڈسٹری لاوݨی، کوئی سونے دے جے کان ہن انہاں اچ تاں کجھ کرنے، تاں کجھ کرنے کینی کرنا ساکوں پتہ کینی۔ پر تیں آ تے او ہک تریڑا سٹ ݙتی۔ بعد وچ پتہ لڳے ساݙے جیڑھے سوشل میڈیا والے جوان ہن دنیا بھر وچ، انہاں اڄ تک کڈھیا، پہلے تاں او بیج صاحب جیڑھے ارباں ڈالر گھن تے آندے پئے ہن، انہاں دے 2 ملین ڈالر ٹوٹل اثاثے ہن، نو ٹرک ہن انہاں دے جیڑھے کرائے تے چلدے ہن، تے نو انہاں دے ملازم ہن۔ تے او ٻہہ تے ڳالھ ایویں ٻیٹھا کریندا ہئی جیویں او ڈونلڈ ٹرمپ دا بچپن دا یار ہووے یا ٻیلی ہووے، ایویں کھیݙدا رہیا ہووے اوندے نال، بلور کھیݙدا رہیا ہووے اپݨا ڈونلڈ ٹرمپ نال۔ بہرحال، او تاں مک ڳیا قصہ، مک ای ویسی انشاءاللہ، 2، 3 مہینے جے پتہ لڳ ویسی۔ تے سب توں اہم چیز جیڑھی میں بھل ڳیا، وسر ڳیا میں، او اے ہے جو شریف خاندان پاکستان وچ آیا کیوں ودے؟ اپݨے سرائیکی علاقے وچ، پنجابی پنجاب وچ وی ونگار تاں تھیندی رہندی ہے۔ ہݨ تاں خیر ختم تھی ڳئی ونگار، کہیں زمانے ہوندی ہئی ونگار۔ کہیں ویلے کݨک کٹیندی پئی ہے تے کہیں ویلے کݨک وہیندی پئی ہے، ونگار تھیندی پئی ہے۔ سارے لوگ ویندے ہن، وستی دے لوگ، آس پاس دے جیڑھے سڄے کھٻے آلے ہوندے ہن، یار دوست ہوندے ہن، ٻیلی ہوندے ہن، او ویندے ہن، آپدے ہمت دے مطابق مدد کریندے ہن۔ تے ساری او مدد مفت وچ ہوندی ہے۔ ساݙا جیڑھا شریفاں دا خاندان ہے نا، او ونگار کرݨ کیتے پاکستان آیا ہوئے، سارا خاندان۔ جیڑھے ویلے اتھاں مقدمہ چلدا پیا ہئی، عدالت نے سݙیا سپریم کورٹ نے، تاں نواز شریف دے پتر آہدے ہن، اساں تاں سئیں برٹش نیشنلسٹ ہیں، اساں ایں قانون دے، پاکستانی قانون دے مطابق تاں جواب ہی نہیں ݙے سڳدے، ایں قابل ہی کائنی تساں ساݙے کنوں پچھو۔ ہݨ اتھوں مال متاع لٹ تے، کھا دب تے، ہضم کر تے، ݙکار نہیں نے ݙتا، اتھوں دیوالیہ تھی تے ول پاکستان اچ آ ڳئے۔ ول ایݙوں لٹ، ایݙوں پھٹ، ایندا پھدو تے اوندا پھدو۔ انہاں کرنے پاکستان اچ ایہو کجھ، ٻیا کجھ کائنی کرنا۔ انہاں صرف آؤ، کھاؤ تے راشن فری۔ انہاں دے نال دا مسئلہ ایہو ہے جو جتھاں ویندن، خصوصاً جیلے پاکستان آندن، اے حکمرانی کرݨ آندن، تے جیڑھے ویلے مشکل ویلا آندے، ݙکھ دا ویلا آندے، ول اتھوں رکھیندن زیٹی، ول اے ٹیٹݨ بݨے ودے ہوندن تے پاکستان کنوں ٻاہر ہوندن۔ ݙیکھو، خیال کرو جو کیا اے تہاݙے خیر خواہ ہن، پاکستان دے خیر خواہ ہن، جو انہاں نال آپاں اڳوں تے ٹروں کہ 40 سال تھی ڳئے انہاں کوں حکومت کریندے ہوئے، 80 کنوں 44 سال انہاں دے تھی ڳئے، تے اڄݨ وی آہدن ساکوں ہک دفعہ تاں موقع ملے۔ پاکستان کوں کھاوݨ دا موقع تاں اساں نہیں ݙے سڳدے، ہݨ ٹنگیجݨ دا موقع تہاکوں انشاءاللہ ضرور ملسی۔ اجازت ݙیو، اللہ حافظ۔